السلام علیکم، گلیں راج مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے دیم ءَ ساڑی آں۔ وش اتک کناں گلیں راج یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالیٰ لک منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب داتا۔ انچو کہ قدرت نظام مارا سکین دنتے کہ ہمک روچ، روچ در کے شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ گلیں راج انچو کہ شما سرپد اتاں، ہمک روچ، ہمک سہب وتی مراگش ءِ بندات کنیں۔ جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیں، مجد و کوشست ءَ کہ مراگش جوان بہ گوزی و یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ مروچی کہ مراگش ءِ حوالہ ءَ گپ بہ بی، چوناہا مئے یوتھ کہ استے، مئے نودربر ہستاں، وتی وانگ ءِ گوما ہمراہی ءَ کہ استے کوشست کننتے کہ وتی راج ءِ ہاترا ہم چیزے نہ چیزے اڈ بکناں، چیزے خدمت بکننتے۔ تو ہمے خدمت ءِ جذبہ ءَ گوں سرشار من کرا ہما نودربر ساڑیاں کہ آیاں وتی کہ استے یک آرگنائزیشن ءَ ریسنٹلی فروری ءَ جوڑ کتا اور پدا آئی ءِ تہا کہ استے کار کنگ ءَ انت۔ اولی مہمان مئے گوما ساڑی انت فرزانہ خارانی بلوچ۔ فرزانہ ءَ وش اتک کنتی مراگش تہا کہ اتکا بہر زرتا اور منتواری کہ مارا وہد داتا۔ دومی کہ مہمان مئے گوما ساڑی انت رامین محمد اقبال۔ رامین ءَ ہم وش اتک کنتی مراگش تہا کہ اتکا بہر زرتا اور سیمی کہ مہمان مئے گوما ساڑی انت توصیف منظور احمد۔ توصیف ءَ ہم وش اتک کنتی مراگش تہا کہ اتکا بہر زرتا۔ مروچی گپ بیتے چہ ما معاشرہ ءِ تہا، سوسائٹی ءِ تہا چینج چون آؤٹ کت کنیں اور آئی ءَ چہ ابید مطلب مئے ڈفرنٹ آرگنائزیشنز چوناہا کار کنگ ءَ آں اور مزید آرگنائزیشنز دیما بنگ ءَ آں، بلے مارا ایفرٹ کنگ ءِ کجا ضرورت ہے کہ مزید آرگنائزیشن بنائینگ ءِ یا معاشرہ ءِ تہا آ کمی یا خرابی جو پشت کپتا، آئی ءَ ما چے پیم جیسے ریموو کت کنیں، آئی ءَ ما شری ءِ گوما ایکسچینج چون کت کنیں۔ گپ ءُ تران ءِ ردا مہمان نیمگ ءَ بریں۔ السلام علیکم۔ چون شما جوڑ وش اتاں؟ الحمدللہ۔ شمارا وش اتک کنتی مراگش تہا، شما اتکگے بہر زرتا اور اولا تو وتی راج ءَ ہوں وشی روچے کہ استے مراد بات بگوشاں، ببخشے کہ مروچی کہ استے ہنچو 27 رجب المبارک ءَ کہ ما گوستگی شپ امید دارا کہ درستانی عبادتاں گوں گوستا اور وشی ءَ گوستا۔ امید داراں کہ شما من وتی دعائیں تہا یات کتا اور شمارا باز باز مراد بات کہ وشی روچ و وشی شپ مروچی یقیناً بازیں مردمانی روچگ ہوں ہستے۔ تو درستانا کہ استے وشی روچ، وشی روچگ کہ استے باز باز مراد بات۔ شمارا ہوں اے وشی روچ باز باز مراد بات۔ تو فرزانہ شمے نیمگا کائیں۔ فروری ءَ چہ شما اسٹارٹ زرتا، شما ماشاءاللہ ینگ اتاں، انیگا چستے یقیناً شما وتی وانگ ءِ گوما گوما ایشی اسٹارٹ زرتا۔ چے سوچتگ اتا، معاشرہ تہا چے شما دیستا جو اے اسٹیپ چست کتا؟ ما جیسے کہ 11 فروری ءَ کار شروع کتا، ما ہمے وجہ شروع کتگی کیونکہ مئے جو علاقہ ءِ توکا جو ضرورت ایں، ہما چیز ما شروع کتیں۔ ایجوکیشن ءِ سرا درو کار کنگے آں، اسپورٹ ءِ سرا درو کار کنگے آں، لیکن اے ہنر ءِ سرا کس کار نہ کنگے آں۔ ما جو سکھائنے جنکاں آ ہنر سکھائنے۔ ہنر ءِ مثال جیسے کہ سلائی بو، کڑھائی بو، کروشی بو، موتی ورکیں، جو بیوٹیشن ایں، مہندی، اے ہنر آں۔ اے انچیں ہنر آں کہ ہر جنک لوٹی کہ ما یہ بسکاں۔ اگر ما تعلیم ءِ اگر ہبر بکنیں کہ ہر انچیں انچیں آرگنائزیشن آں جو تعلیم ءِ سرا کار کنگی آں، لیکن ہنر ءِ سرا کس کار نہ کنگے۔ جو آ تعلیم ءِ سرا جو کار کنگے آ چک تو ودگے آں، لیکن ہنر والا جو کار آ چیا نہ ودا۔ نو ہمے وجہ ما اے ابتدا کتگیں، اے کسانیں ما تی آرگنائزیشن اسٹارٹ کتگیں تاکہ آ جنک بیایاں، مئے کرا چہ بسکاں اور وتی یک ارن بکناں، یک کمائی کتی بکناں۔ کیونکہ ایک باز ما تی بیسک نیڈ زرتگیں۔ کیونکہ اے بنیادی حقے بھی کہ ہر جنکے بکمائینی۔ نی من الاؤ نیستی کہ لوگا چہ ڈنا بروتی بکمائینی۔ گڑا آ لوگا نندی آ چیزاں ہنر ءَ چی کمائی کت کن۔ مطلب ہما جنک تو ٹارگٹ کتگاں کہ آیانی لوگا چہ اگا الاؤ نہ ایں یا اگا افورڈ کت نہ کناں، آیانی بازی ایشوز ہستاں، تو آیانا یک شریں اپرچونٹی برسی کہ ادا بسکنتے۔ تو سکارینگ ءِ عمل چون ایں کہ فری آف کاسٹ یا کم جستے فیس ایر کتا، چی سیٹ اپ ایر کتا؟ پہلا تو ما وتی لیاری توکا چارتگی کہ چی بیسک مئے رائٹس آں جو انسان ءَ نہ ملگی آں۔ مئے علاقے توکا انچیں جنکاں جو تعلیم ءِ توکا دیما روگی آں۔ نیمانا والدین طرف چی اجازت نے، نیمانا شوہر طرف اجازت نے، نیمانا جیسے کہ نیمانا ہر لوگ ماحول الگ ایں۔ جی، جی۔ نیمانا جیسے برات الاؤ نہ کنا۔ گڑا ما آئیش سیٹ اپ ہمیش کہ اسٹارٹ کتگی کم چی کم فیس چی۔ ما گو کہ ما شے فری کنیں، لیکن فری یا منی کرا جو انچیں ٹیچر کائیگے آں جو آیانا بھی نیڈ ایں۔ آ بھی ہمیش کہ ڈنا درتگاں، مرچی کائیگے آں، سکھائینگے آں۔ ماشاءاللہ منی کہ بیوٹیشن ءِ ٹیچر ہستاں، مہندی ٹیچر ہستاں، موتی ورک ایں، کروشی ایں اور سلائی ٹیچر ہستاں۔ آ اگر کائیگے آں، آ کچھ ارن واسطہ کائیگے کہ کچھ ملی مارا۔ پمشکہ ما کمو کم ءَ چہ کم فیس ایر کتگیں، 100 روپیہ چہ، ماہانہ 100 روپیہ چہ ما اسٹارٹ کتگیں۔ مئے کرا انچیں چک آئیگیں جو فیس نہ دیاں، لیکن ما آہاں بھی سکھائینگیں۔ ما یک فلاح بہبود ءِ طور پر کار کنگیں کہ ضروری نہیں کہ مارا پیسہ بھی ملے۔ ما اے شروع کتگی کہ اگر پیسہ کس نہ داں بھی، لیکن ہنرے بھی سکھی۔ زبردست، باز شریں سوچے اور من اپریشیٹ کناں باز کہ اے کار بیگ الما لوٹی، پرچہ کہ جنیں آدم ءِ دستا ہنر سک باز بیتی، اے خدا داد صلاحیت ہوں بیتی ہے، یہ کرا چے اور لاتے چیز کسے وتی لوگا چے در بری، لاتے کہ سلائی کڑھائی بیت، لاتے چیز ہستاں کہ اگاں کسے ایکسپرٹیز داری تو آ بھی شما گوما رابطہ کت کنتے یا سکارینگ ءِ واسطہ بیتے۔ اور منی ہیالا چونکہ وتی فلاح و بہبود ءِ واسطہ، مطلب، یک معاشرہ شری ءِ ہاترا اے سٹیپ چست کتا تو منی خیالا بہتر بیتے کہ ما ہوں ہیلپ بکنیں، ہما جو مردم سرپد آں، ہما مردم کہ چیزی ہنر زاناں، آ کمی ٹائم بھی دینتے، کمی ٹائم دیگا چے ہچ کسے حراب نہ بیتے انسان زندہ۔ تو باید کمو ما وہد بکشیں ہما چکانی ہاترا کہ افورڈ کت نہ کناں۔ بہرحال شما چے گوشے حوالے ءَ؟ رامین، شما چے کنگ ءَ اتاں ایشی تہا؟ ما انی ٹیچر آں۔ اچھا، انی سکارنے شما؟ ارے زبردست۔ تو وت کجا چہ سکتا؟ ما نہ سکتا، ویسے لوگا چہ سکتا۔ واہ، مطلب یہ ہما وانچو گپ کنگا تھا کہ لاتی چیز کسے خدا تعالیٰ شروع چہ وت دنتے، صلاحیت بیتے۔ کدی کوئی ڈیزائنز وغیرہ کاپی کتا یا وت کسے شوق بیتا ڈیزائن بنائیں؟ وت شوق بیتا، بس بنائیں تو انچو دیما شتگوں۔ اچھا، ایشی تہا ور ہمیں پدا گیش محنت ضرورت کپی کہ ما گندی کہ مختلف ڈیزائنز آنی مختلف نام دیگ بینتے۔ لائک، مردم گوشاں عربک ڈیزائن الگ آں، ٹھیک ہے، بلوچی مہندی الگ ہے۔ دیگہ زیادہ جو مہندی اپلائی کننتے آ کمو جتا ہیں، صحیح ہے۔ آ گیشتر پر مہندی جو ہما باریک اور ارتکاری والا مہندی جو سے آ کارمرز کننتے۔ تو شما وتی انیانا، وتی ڈیزائنز آنا وت نام داتے کہ تم تو شما سکارینگ ءَ تو چکانا؟ ما عربک ڈیزائن زیادہ سکارنا چکانا۔ شما وت وتی گائیڈ کجا چہ زیرتا؟ ما جیسے کاپی ءِ سرا ڈیزائن بنینا، تو چکانا دیما دیاں، ما شا بہ بنینی اور آیانا میں بس سوچ دیا کہ چے پیم بنینی کی چے پیم انا۔ زبردست، باز شریں چیزے۔ توصیف شما؟ من وت پہلا ایک این جی اوز ءَ کار کتا بیتا، انگت تک بھی ہستاں، جو رائٹ ٹو پلے نام ءَ چہ آرگنائزر ہے، اور من وت فٹبالر بیتگاں اور اکیڈمی ٹریننگ دیگا بیتگاں۔ گڑا منی گوار پرزانے ءَ گو کہ سمجھو من چوچو ایک آرگنائزر پچ کنگ لوٹاں، چیا کہ میں وتی علاقہ ءِ توکا نیڈ ہے، بیسک چیا کہ میں علاقہ ءِ توکا کوئی بھی چی جاگہ نیستے جو ویکیشن ورک بیگے، ایجوکیشن بھی بیگے، اسپورٹس بھی بیگے۔ انی وہ باز جنکے بھی فیمیل ٹیم بھی بنتگاں، لیاری میں چاکی واڑہ توکا، لیکن ویکیشن ورک ءِ توکا کس نہ بیتا۔ گڑا میں گوار پرزانے ءَ گو کہ سمجھو ہمیں پیم اگر ما اے قدم ءَ چست بکنے تو میں استا بہتری بیتے، چہ کہ میں کرا جو جاگہ اپورٹ بیتا، ابھی مارا ملگا بیتا۔ مارا کوئی پروجیکٹ سمجھو ریسپانس نہ دے گے، ہرچی کنگے ما وت کنگے، سمجھو چہ کوئی بھی چیزے بھی آئی ما وت کنگے۔ اور جو ٹیچرانی ابر بہ گیا تھا کہ چے حساب ءَ پری کورس کنگے یا انا، منی جان تک خیال ہے کہ ہما چیزاں مردم چہ کم ءَ چہ کم ءَ پیسہ داں، اودا دھیان دات کت کن کہ ما چیزے دئیگے آں تو ما چیزے بسکاں۔ انی اگر من یک پری کورس یا رواں نا، من انچے جاگہ، بازی جاگہ دیستگاں کہ من پیسہ و نہ دئیگے آں۔ گرانٹڈ زیرے نا، آ چیزاں ما سکے نا شری آں۔ سمجھو ما چاہے بی یا نہ بی، لیکن خیر ہے۔ من ہمیں وجہ یک فی ایر کنگ ضروری ہے۔ کم اچ بہ بی، تاکہ آ زیادہ سے زیادہ دھیان بدیاں۔ میں کرا الحمدللہ نیک 11 فروری ءَ ما اے آرگنائزر کتگیں، لیکن انگا تک میں کرا 114 چک اتکگا ماشاءاللہ۔ اور میں مزید کوشش ہے کہ ما زیادہ سے زیادہ بکنیں، چہ کہ میں انی لیاری ءِ توکا انچ بازی جاگہ ہستاں جو مشکلات شکار بیتگاں، لیکن اے جو ایجوکیشن ہے، ویکیشن ہے، اسپورٹس ہے، اشانی حوالے چہ ما انہاں دیما بیاریں، تاکہ جو مشکلات ہیں، اے یک جاگہ بتپاں۔ باز شریں چیزے اور باز شریں اسٹیپ منی حیال ءَ شنا ارلی ایج ءَ کسے اسٹارٹ زرتا اور منا باز خوشی بیگے کہ اے چیزے حوالے شنا سوچ کتا۔ تو گیشتر انٹرسٹ جنکانی کسے کجام نیمگ ءَ اور فقط اے ہنر شما جنکانی واسطہ جو اے ہنر ءِ انعقاد کتا، تو بچکانی واسطہ چی شما سوچ کتے گتا کہ مئے یکشا بزگ مئے جستے نا، اے برادران جستا باز اعتراض کنا کہ شما فقط جنکانی حوالے ءَ گپ کنے تا۔ تو بچکانی کورسز ءِ حوالے ءَ بھی شما دیمترا من تو ہمیں سجیسٹ کنا کہ ایشی ءَ چونکہ شما ورلڈ ونز ءِ نام ءِ سرا ایر کتا، تو بہتر ہمیشہ ورلڈ وداؤٹ جستے مین بھی کمپلیٹ نہیں۔ انچو کہ یہ کردار وومن ءِ ہستے، انچو مین ءِ بھی کردار ہستے۔ تو مردی آدم ءِ بھی یک کردے ہستے۔ دیمترا من گوشاں کہ ڈفرنٹ آرگنائزیشن، آئی وش کہ شما گوما اور کار بکناں، جو آئینی واسطہ بھی شارٹ کورسز لائک میکینکس ءِ حوالے ءَ، لائک ڈفرنٹ حوالے ءَ، جو مئے کرا بچار لیبر چائلڈ انگا ہستے، چائلڈ لیبر ءِ کیسز باز عام آں۔ تو آئینی بھی یک مجبوری کہ آ درکایاں کسانیں چکاں وانت نہ کناں، آ نیمگ ءَ رواں۔ تو آئینی واسطہ بھی باید کار بہ بی۔ بہرحال جنکانی چے چیزے توکا انٹرسٹ تو وت گیش گندگ ءَ، جیسے تو مختلف کورسز آنی نام گے، بلے موسٹلی جنک کجام نیمگ ءَ گیش کائیگ ءَ؟ من تئی ہمے سوال جواب دیں کہ جن بچکانی جو، کیونکہ من بھی انچی لوگے توکا استاں، منی وتی دو براتاں۔ منی ماتا جب بھی گوشتا کوئی کورس یا چیزا گو ما جنک دیما بوتگی، منی برات پشتا بوتگاں۔ جب بھی ما سوچتا کہ جنک دیمے بچک چیا پشتا بیاں۔ اے چیز ما وت آبزرو کرتا، ما اے چیز ما نہ گوشا کہ منی انوی پلان ہے، منی 5 سالے پلان ہے۔ اے 5 سالے ما وتی لیاری توکا جو چیز بوتگاں، جو حالات بوتگاں، آئی توکا بازیں انچیں چیز بوتگاں جو زیادہ زیادہ بچک ہی ٹارگٹ بوتگاں۔ جنک تو ننی لوگے توکا محفوظ بوتگاں، لیکن ٹارگٹ بچک بوتگاں۔ مئے انو ایکشن پلان توکا یستاں، جنکانی گونا گونا بچکانا بھی زیریں۔ کیونکہ ما وت روٹاں کہ منی علاقے توکا انچیں بچک ہستاں جو دیما ودگ روٹاں، ہنرا چی۔ اور انشاءاللہ منی ایکشن پلان توکا یستیں۔ ما بچکاں کمی ٹائم ءَ من، کیونکہ جاگہ ہمینچو اسپیس یا نا، ما ہمینچو اسپیس ءَ کار کنگا۔ انو جو جنکانی تو اسکلز توکا جو دیما ودگے ہیں، بیوٹیشن توکا زیادہ ہیں۔ کیونکہ آ روٹا کہ ما لوگا تی بوتیک، یعنی کہ بیوٹی پارلر اسٹارٹ بکنی۔ اور سلائی توکا زیادہ انٹرسٹ ہیں، مہندی توکا انٹرسٹ ہیں۔ موتی ورک نا کروشے توکا باز کم ہیں۔ ایشی توکا ہمیش کہ کم ہیں، کیونکہ یہ سوچا کہ اے چیزانی اچو ویلیو نہیں۔ اسکوپ نہیں۔ آؤ، لیکن جی۔ ما سمجھاں کہ ہنر کجام ہم بہ بی۔ بہ بی۔ تئی دستا کہ کئیت کروشیا ورک ءَ تو چون انہانس کت کنے، تو نوکی چیز بچا مئے بلوچی دوچ چہ چکا کوانیں دوچے۔ بلے تننگا تا تنی وادی مختلف اندازہ کائے گئے۔ موبائل کور ءِ صورت ءَ، رسٹ واچ ءِ صورت ءَ، چپل ءِ صورت ءَ، پمپی ءِ صورت ءَ، پرس ءِ صورت ءَ۔ تو چے مطلب ہما چیزانی جو انی چلگ ءَ آں، مطلب ان فیشن ءَ نا، تو کروشیا ورک ءَ بھی اے صورت ءَ تو آؤٹ کت کنے، اگاں تو بلوٹے۔ تو اگاں موتی ورک ءَ لوٹے تو اے صورت ءَ آؤٹ کنے۔ بہرحال، اے گپاں میں ادا داراں کہ دا کسانی اوشتے وادت کا اوشتے مگر میں پدا کائیں ساڑی میں، میں گوما میں بے۔